dadka u dayn maysid nabad ka dhe war aawar xawaynta koofur galbeed aaw horta markii koofur galbeed aaw inkastoo raxwayn kaliya aysan ayn aaway wixii koofur galbeed digira war quraan inta akhri satan shariir sakin iyo odagan jooga xarunta shaydaanka jooga ka awdi bilay satan bismillaahir rahmaanir rahiim tiradaana quraan raatibatan wallahi waa la idin ku soo socda oo billahi waa la idin ku soo socda odagii lafta gareerayo waa hor anigu aan ka qoostay ogow wallahi waa lagu soo socda oo billahi waa lagu soo socda qof yiqaan lagu dhaartay ama raxwayne farfadhiya ama difaac wada gala ciidan iyo dad saad u leediyeen dadka iska wada yurey adiga oo one nation ah raxwayn kari aanu la hadli baay macal qolada la degan uma wax la qaybsa adiguna waa diideen in wax laydala qaybsada waa diideen halkaas adiga dhan idin wada daloosha anuu maanta soo galo weliba adiga way idinka cishooda waxba idin ma tirsado waxbay bikos waa hore idin soo baabi'iyo qolooyinka laakiin waxba dad uma ogolidin war ra-iisul wasaare dhiib madaxweyne ku-xigeenka waa diideen inaad dhiibtaan war dadka dowladdu inay idinla qaybsadaan waa diideen war dalka dadku ha lagu wada shaqeeyo war caqli keena adiguna wallaahi sharif sakiina maadada aan jaray inaan madaxweyne ku xigeen la dhibin saakana sodon iyo saddex boo tusbaxa uu saa u laalaadinay wuxuu leeyahay lafta gareen anigaa la igu daaya anaa dile sodon iyo saddex sixir ah uu idin wataa aadan garam garamna waa la ogyah aadan shaada sur tabyaarad buu ku dartay shawda shuurnimadii hal waxaa iga galanka halkaa soo galo adinkaan liintaid ku lisayaa habeenka halkaa soo galo liintaid ku lisayaa warbiic baal baa iga soo haray maantaan hilib geel cunayo ya hilibka geela shaw oon kale hadduu waa xanaantaasna la ku dhiiji waryaal may maqashaan kanaab yahay aruurtay aawey raca koonfur galbeed nimanka joogow difaaca wada gala kulligiin waa la idiin soo socda dekadaan la idiin dhaafayn eraboor baan la idiin dhaafayn meel beeri kasoo baxdaan la idiin dhaafayn waddanka ugu dhaqaalaha badanna adigaa fadhidaan adigina saasaa liseekin dabawareejiya saas saas sida loo maankaal siidaysa xasanna waa iidiisa waryaada calanka etoobiya ka taaga boqol gooraan idin iri warna ma yeeshaan idinku daali haddase waa la idin dhaaranaya haddaas miisaska saa u saarantiin miisaskaa saa u saarantiin aa wasiirka gaashaan dhig intii loogeed beeraha lagu falaya wacalaykum assalaam soo dhadhawaada wa soo dhawaado qaada barnaamijka oo xafadii laga xukuma geeya xaraayaa soo fafadhiyo nine u geeya odayaashii dowladda dhex fadhiyo saa wada oday walba waxa mudaacaro ilaahay inay ku soo dirto wallaahi ani halkaa joogo biyayga cad isaga soo fara xararhayo hadba meel yar iska soo fariisanayo baatigayga shiidkaaga wallaahi anaa ka iimaan badan oo billaahi anaa ka iimaan badan xoo markaasay waxaa nigu leh xoola dowladaada cunta farmaaja xoolaa siiya nabad iyo noole xoolaa la siiya xoolaa la siiya bisay uga soo arta awa ma farmaajaa dowlad saakaaya saaka ma farmaajaa dowladayo oo annaga dhan xoolana siinaya saaka ya aawa farmaajo ma dowlad baa saaka farmaajo halkaasa waxaan kale aynaakaay hay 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 weligaa hay farmaajo weligaa hay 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 ayaguna baroortooda iyo oogooda bay bartaa la fadhiyaa adagaan maxaa dadka jeclaysay odagaan ilaaha dadka u diray ilaahay qaanqu raxmaanka ahaa baa jecel samadaa laga jecelya ilaahay baa ummadda dadka u diray inaa farmaajo haya markaasa ummaddii oo dhan farmaajow caawa hadduu yidhaahdo wallaahi xilkaasaan ka degaya anaa qabanaya xamar iyo soomaaliya kuuf ilaa etoobiya waa lagu xayn waa laga soo baxaya dowlad degaanka abeeyow ma la caawiya waaba iloobeybi ah suuq walba waa la gubay waana damjadiid iyo afarta ay ku daleedahay kismaayo waa la gubaaliyo oo puntland waa la gubaaliyo oo jigjigo waa la gubay oo hadda waxaa loo socdaa nairobi wareer nairobi oo is-ilaaliya suuqyada waa la gubayaay intaas xoolaha ummadday la dagaalamaya ilaahay iimaanka idinka qaad kuwa aan aragna cunfigaasna cunfigaasna odaga jabuuti joogaa keenay iyo imaaraad warasadiina alla cadaab odaga cumaan jabuuti joogo doofaarkaaho dhaysta weyn leh asagaa dalka iyagii ku habsaday doqon waxaa lihi doqon qofka waxaa lihi doqonka ah qofka doqonka ay hadduu kaa adkaada kaama kaco annagii oo dhan annagii oo soo taagtaagan doqon baasaa loo buurtay yaa bal doqonku buuratay yaa kaa rujinaya doqonku buurtay bal ismaaciil baranbaro doqona baa annagii oo dhan barbar noo ritay
يوسف أديك سنية أفرت الضعف معلن إلهي كرني مكاس حمل قيل دامينه أقوى وري لها دبده واحد كسر ريح أيه أذاك جبتي شوك ما أردني أياك كنو دي ترو الماء يجي أردني أياك كنو دي ذي أبكت عمر كاسو حسن واسو أردايا فرمات جوا مريحان أصقوا لك شو قال عيا أصقوا لك شو قال عيا اسمه قب ما قبلنا حارانا وزق أبينه ولا نوريا آه ما أصقوا لك كل عن كاسو مسك توجا واز توجا مكنا واز توجا أصقوا لسا ويان تري نام بحاك الدروج إيه ومدح وين أبو كر الصام رعلي تر لا أيوة مدح ومدح وين الصام على يد بالحال قطع إلى الدكان بقها وسقى استوجا واز توجا وسقى استوجا الكاسو سقاي أصو نيكولا عشان ما استوجني بقول لك أنا أصغرنا لبعض لأنه أذاك جبتي تجا وركنا نوبدي أذاك جبتي تجا نايس وين بوركا وذي ها صادق شارو نيقال وين جوجل يو هاي نيقال وين جوجل يو هاي هاي نيقادي أول وين جل رواية أو صادق شاركي أوي نقول بقول كلام كل جورجيس هاي بط واحد كل هذا نركع هوي وأنا الله مغران حجر لي وحقو قبو أنتي معان وميدان هاي لقى أراني هل والله يبان قطعتي أنا الدولة الصومالية وشقيني حدين نورك استبو إلى ذن تسبلينا بالصينية هي قرن كي قرن كي إلى عرس وندي إن أنا على كي قبلوا له وحقو درس ذا أرجلي نمنع أيقو حلك يقصر يدلك اللوني بي بروح على وريادة قريه نطوريه لا إله إلا الله محمد المقاسو نوال بواسور داي نردق نردق انتو يراد إلا موريان بي وضعهين قاتعو أغا قصة ولي قد واسر رسول عن عرق ورمانت حديث كان دري حديث ما دري دي ريا حديث الدين تعلمي يا قرام كي دليه للساوي يا حديث ما دري ريا با قرقو دي قرقو يقرقو يسيبه لليكم قبل نقحي سواء قبل يسي قرقو اللي قلت مرأي هو قرقو يسي قرقو اللي عدت القصة وصيني او لالوش يقربك اللي قلت سيني هو قرقو يسي هاي بدا عاو عدلي داي مرك مركاسا وحا الله بسا فقوين هاي بدا فقويني هاي بدا فقويني هاي بدا فقويني هاي بدا فقويني ونكي دي نكي دي وانبي سوشنتي يوريا والغافر بلدينة اسلام كقرطع قجوكتا ايدي انا شدعي باويكا لقصو قطار وريا قمنا المرتسيل يا الدولة ما يسكرتا ها هاي بدا فقوين با عاو الله بسينا يا ياي هاي بدا فقوين با لا عاو الله بسينا سينا يا يسوع حسن نوي وكدبيرا هويا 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 لا ضلك يا لبابي ضلك نوع عسل انك ويدينا ده هاي ماذا فقويني هاي ماذا فقويني نا هاي ماذا فقويني نا شد هذا والباهيني صدقتهم بالقوق فارسي صدقتهم بالقوق فارسي هاي ماذا فقويني مركزو حصل الشيخ نوعو كدولة هيا هيا بهس نرقو عكسو بلاي حرياكو ونفط اسماعيل برمبرو سو البوانو بابي إلهي قبرك عقابكو قدس أضيق الناس تويني أضيق الناس تويني الضفار قماء الضفار كنا حيئة كل كرويني واح كرني بضن أو كرني بضن دادكي يدلكي ساسو أولقي أنا قينا ساسو أولقي جبوتي أولنا ساسو أولقي نكيلها كيقب تادمقل يساويلك أسكريقة وارم حي مضا وارم نيو حي مضا نكيلها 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 دوحني إلا هاي مالا جوكتين هاي كير يا ما أي مدى ما أراضي ويا أم الله يلا يا وا أي مدى هبل وا أي مدى ونو هاي حقول أي مدى وا أي مدى دراس كيبو كا أي مدى وارساق بتدي كلاها الله يصنافي دي كلاها وحنية اللي قلت لكم حنية مين كدام بكرن تلقى السرايا وارمان أي مدىني وارمان أي مدىنا وار يا إلا إسماعيل مصيبة كدش يا إسماعيل دك يا نوع عليه وارد كلاه قبت نكلاه وارد كلاه قبت دين نكلاه لقول له ما نكلاه ولا جاي واحد لقول له جاي هرك نكلاه الله كمط صار نكلاه لقول له في إلا يا برجيزة كنا على أرحلة ورني بضر
هلين شقادة كبتهي كرو جبوت هلين شقادة كبتهي كرو مشارك حتى دي لو دي دو يرادو ونو مشارك ردا الله يمسين رتقا قيب دالله يمسين ردموا قيب دردوان جو جو دي الله يمسين دو يراد ومعوقوا الله ما يروح عي مدور ربا وارد كلاه إسنافين دي كلاه ونو نجاح ودقي بان لو دري ورقات وارد كلاه إسنافين دي كلاه نكليا من ودك نكيب سقيقا لو دي حبيو كعسا الدولد دي ماذا يد بوساك وحنا سوقي ودي ودي هل لقوا سوقي ودي هل لقوا بيا يا هاي ماذا فقوين ولا مقصر دعتور مرتا ويلكي مسكين كأعانا هدو قرن كيسيس كبرا كيسان لها قرادات أركتئي التنرال كان أركتو لها قيمات أركتو بلها هابا ويحي سو اسكبي بيسان لها أسرع ردتك فكت أقوي يا إلهي ويحي سيري ناكتا نيكا مدعوينا عطنا بلقا وردون عبادة فقويني نعم عبادة فقويني عبادة فقويني واللي قارن كان يجيسون نقوي ها عبادة فقويني قارن كان يجوا إيمان دونا عبد المحكمة ضد إسلام كان لقوا قاضية مركزة ولي ما لقوا كرباشية ويل كان إنا عبتقى إنا عبد رسال ميسي والله حسن شيخ نوحي لي فرحانة ولا فرحانة كون حريص لا كنا ذيك هورا لم حاول بلي يرى الدون الدون أم قاعد أحس الشيء قائم أنا رايح حاول بلي يرى حبالك وأيضا كون قرني مركان أضجاس أركب ولا شاس ساي والصوت مركز فرحانة فرحانة هذه قد جاء صادق جانا كبع اللي قال وين بيوكل يوين قلت من ويلك أصا يجي للصباب الصدق أكلي عسني لم يراعي كره نقولي سي لوجو أريد مني بضاد أركتي يحرات أركت أروح هيستا بعض أحمد جبوت جا فرت ويريا ما كان سوى عم بس عم بس أيام الصعد كأمد دروال نمي بر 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 أضرب مركو صعد يا ماركت أسرع إصدار دراي بر بر محمد دروال يري كبح ما هو ساعتي رضي هيا قاعدة أوكي حاجة قديشة يا الواحد يكبح ما دام مركز صح أصلا أقول بقرقرة هيا أضل كروا حكا كر إيمان هيا أم أدي الله الناس هذا كي على بربر كي عم عرض هذا وين إيه ضافع هيا أسير دا يجبوت كي أم هم مركز سوني أدير أدير أقوى كبقي أدير كوا إلى ودولي جاي أدير ليلها أدير إلى ودار ليلة ربي وعلى شيء قصر بعض هذا كواي وهذا قد الكواي واي قد الكواي والدافر عيري ما الدافر عيري أسرع كبقاي نكلا إلا تشيدو نكلا إلا تشيدو هذا يا باي كاسا بدح وين النوع ورأي داية ورأي باي وحشي كبقى قرب هاي قد داية يا إله أكبر ما بيو معارة يا أسرع كبقى نكلاه إلا لقلب نكلاه هاي أميو أي مدر ربع ولا ليه أميو أي مدر ربع هبين كيسا في ديو كورا لقصوا وعا أرد فقال أرقى لقصوا وعا حسن والله إلا مركو السيحراي والله بدا أضيء أكي أبدا لبدا قوتلين إلما بدا السوعا أضاقي هاي إيقو آد أضاقي حولي هاي إيقو ديب إيقو ديب مركاسو لي عذير وانين دون أمدح ويلي وضكا ها عذير مركز لي ما أنت محد وأنا عجز نمن كمية صوية تاع عدو على كعك بعس بعسي راعي إلا بعضه ده شباب أنا لنت على ما يعني أو شباب شباب أنا يجا يبي متشر هالك هروا هنا دكتع هالك هروا هنا تكبر على هنا فرماتا كاميرا ذكوا يقدو هنا فرماتا قصة صار وده قصة بوتي تشوك مصيبة كدش وده قصة بوتي تشوك نكلا قرمون هني قبل نكلا عصير كبرت معايا قبل برايا كور نفسط يا الكاسة اللي وذي أردها يا والله وذي قمامة حوير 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 وعليه فأنا بسير كما يد عير عير بسير كما والله جبوتي اللي قسوا حيجي جبوتي أمريكا اللي قس هنا بسير كما اليد يا لو نيما نيما كان قرحة تسير دقع الله ما يه وقوي دقع الكاكو وذا كنك حاجة وسيب تستع أيقنا وقعتش حاجة وذا قمامة يا نيما كرسي قمت إسلامي نيما كرسي قصمران صفادي عيار مقالي نيما متشاسي هي ولا بارا بركوغا ولا قاعد تضا قمام كأهو ولا قاعد تضا يدو فلالكا نيما كرست عليا كرسي قبل سمران كرسي قاعد فري
يا والله هذا قلع إيش كاين إذا قلع وعي يوتري فرعي أي مركي مشارك إيه حديل أركو إنه نكاس عرارة يوليو هون مد إسلام تبع الدعيال كبار سكول كل عاد غربة إسبتال إسبتال لما بها إستام الله تبغو ترفعت كل كسوعي إلى يا ورأمين دع قلبت السوق درد إلى يا إسماعيل عمر قال الله نافي تبوت إلى يا إلى يا ميت كلا قير قب إلى وبسود إلى يا إسماعيل عمر قال الله نافي تبوت إلى يا إلهي إسماعيل عمر قال الله ضاف تبوتي إلهي وأنا جانا وانا دب إسماعيل عمر قال الله ضاف إلهي إلهي وضاف كاجي أنا إسماعيل عمر قال يا طال حد كذب مركان تكره وإن إلهي قام أكون بتاعه كن بن أخريا من كسل إذا نبي جي أبكرت أخريا وإن إلهي مركان بري عن قدرة إلهي إسماعيل عمر قال الله ضاف إله وحصل شيخنا ضاف إله وتوجد الله ضاف إلا توقدر وريا أهمين لا أذكره نتعسى يسون بوجنني إلا يا إسماعيل عمر قال الله تبوت الناف إلا يا إلا إسماعيل عمر قال الله تبوت الناف إلا وارد بشر تبوتي إلا يا من عقاق إلا يا إلا يا الناف إلا ودا وضله إلا ودا حقله إلا أنتوا مض حبسكوا يو أنتوا برمبرسية أنتوا حشرات سية أنتوا نكلي بابية إلا هو بساكين تلام جوايا كوا عشورته انت لقى السوق هذا قريه هذا بابا إلهو كوا أوي من أضع وحبك قرصونين إلهو إسماعيل عمر قال الله نافي تبوتي إلهو أنا قال الله نافي تبو إسماعيل عمر قال الله نافي هذا الصوم علينا إلهو حسن شيق دولبنا ومسوا ذي أسقر إلى عم وطع في ها وقريبا هي ما قدر ها أنا أول بلاش هني أصل كرسي أصل إسكاي سرعي يا حد قلت عبار وإديش عتريه لما تيم وإسكو صورنا قدم بقو حيصالة دالك اللو الدعيه أو ذا الدعي سنو محاك إذين صوحري إلهي دالك باش باش يبرواقو وحكى استول الله عليه إن شاء الله وين قدم التجد دورة ماذا حوينا يا جروحي قاعد الروحي قاهر محمد عبد الله فرماتشو يا برواديسي يا عيال كيسي إلهي أصلا ما يشوف جوعها كوف ديو أنا جميشان جوعنا الله كوف ديو أيضا كصومالية كنت عارف ما يشوف جوعنا الله كوف ديو دل كان الله النوع كوف ديو إلهي وأكبر ينا إنه إلهي دل كنا إلهي حسنا وبين عليه رع لبعض ومس رع لبعض أن لد قال مس الشباب مس عتدا بين على الطعي شباب يأذوا مس أكتين عندك يتوج هذا عدل الشريسي جميهم إذا ما نقانه ودعويك واكاد قد بنينا واكد الدنهي حصل داون غوفرمنتي صوماليا نو غوفرمنت صوماليا صومالي حسن شيخ داون حسن شيخ داون حسن شيخ داون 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 سلام الله عليكم.